سامݨے پتݨ وے، اے ٻیڑی کھڑی ہے، اے میں ہݨ ٻیڑی تے ویندا پیاں۔ ہاں، اے اتھاؤں لہاندا پیاں، رستہ خطرناک ہے۔ چلو، اللہ وارث ہے۔ اے سامݨے ٻیڑی کھڑی ہے وے۔ ریت ہے، ریت کنوں کراس کرݨا پوسے۔ اے سامݨے ٻیڑی کھڑی ہے۔ اے کچی لال علاقے دا سکول ہے۔ کھٹڑے کٹھے کریندے ہن، ݙیہدے پیو سو تساں کھٹڑے ڈھڳ لڳے پن۔ میکوں جہاں تک لڳدے اے شادی ہے، دیہات ہوتی ڳئی ہے، کچا رستہ آ ڳئے۔ کھٹڑے تے بسترے کٹھے کریندے ہن۔ ایویں نا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایہو جے دیہاتی گھر۔ اچھا، 100 والا نوٹ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تہاکوں پتہ ہے، سفر کرݨا میݙا مشغلہ ہے۔ میں ہیں ٹائم کچی لال ہاں۔ اے جیڑھا تساں علاقہ ݙیہدے پیو، اے کچی لال دا علاقہ ہے۔ دریا کن، سیت پور کنوں تقریباً کوئی 6 توں 7 کلومیٹر دی دوری دے اتے۔ تے دریا کراس کرݨا پوندے، سیت پور والا پتݨ، بربریاں والا پتݨ۔ ولا تساں 3 توں 4 کلومیٹر سفر کرݨ توں بعد تساں آویسو کچی لال۔ ٻہوں خوبصورت علاقہ ہے، ٻہوں دل فریب مناظر ہن اتھوں دے۔ اتھوں دی جیڑھی میں کاشت ݙٹھی ہے، تقریباً مونگی زیادہ ہے تے تل۔ صاف ستھرا علاقہ ہے، خوبصورت علاقہ ہے۔ زیادہ کاشت جیڑھی میں ݙٹھی ہے، تل تے مونگی۔ موسم وی ہیں دی ہے، تل تے مونگی دی۔ تے میں کہ دوستاں کوں ݙکھاؤں کچی لال دا علاقہ۔ روڈ بݨیا پئے، ہے ترٹا ہویا لیکن بݨیا ہویا ہے روڈ۔ آبادی بس صحیح ہے، جیئں دیہاتی علاقہ ہوندے، چھوٹیاں چھوٹیاں دکاناں نی تھاں کر، اڄاں کھوکھے والا دور کھڑے، کھوکھا کھڑا ہا۔ ہاں، جیندے تے اساں چھوٹے لا شے گھندے ہاسے۔ اے ٹافیاں ملدیاں ہن، پیلیاں، نیلیاں، چٹیاں، تقریباً کوئی چار پنج کلر ہوندے ہن۔ تے روپے دیاں ݙیندے ہن 10 توں 15 ٹافیاں۔ روپے دیاں 10 توں 15 ٹافیاں ݙیندے ہن۔ تے میں او کھوکھا ݙٹھے تے میرے کوں یاد آ ڳئی ہے۔ ٻہوں خوبصورت علاقہ ہے، دیہاتی علاقہ ہے۔ وستیاں نہیں ہے، جیئں جتھے ہوندن، گھر بݨے ہوئے ہوندن۔ تے سوہݨے سوہݨے کچے کچے گھر ہن۔ میں کہ دوستیں کوں ݙکھا گھناں۔ اڄ میں جیڑھا ٹور ماریم نا، او ماریم کچی لال دا۔ دوستو، میکوں تساں ݙیہدے رہ ویندو، تہاݙے سرائیکی بھرا میں۔ ہک چوک آ ڳئے چھوٹا جیہا۔ اتھاں کے چوک جیڑھے ہوندن، بڑے خوبصورت ہوندن، نکڑے نکڑے چوک ہوندن، 10 12 دکاناں ہوندیاں ہن۔ اوندے وچ پٹرول وغیرہ، پرچون دیاں دکاناں یا کئی قضاویں منیہاری دی دکان آ ڳئی۔ تے اکثر اتھاں چھوٹے چھوٹے ٻال جیڑھے نا ودے ہوندے ہن، کوئی چولا لائی ودا ہوندے تے کوئی ستھݨ لائی ودا ہوندے۔ تے ولا ساکوں یاد آ ویندے اپݨا دور۔ اے ہݨ سولنگ شروع تے اڳوں دے مناظر وی تہاکوں ݙکھینداں۔ میرے نال ایئں جڑیے رہسو۔ دوستو، ہݨ کچا رستہ شروع تھی ڳئے۔ تے ݙٹھے وے تساں، اے مونگی دی فصل، اے تھی ڳیا تل۔ اتھاں میں ہک تجربہ کیتے۔ ہاں، اتھاں کر کاشت زیادہ ہے، رقبہ اتھاں زیادہ ہے۔ دوستو، ہک مین چیز تہاکوں ݙکھاوݨی ہے نا، جیڑھی میں آ ونڄے، میں بھل نہ ونڄاں۔ دیہاتی جیڑھی شادی ہوندی ہے تے کھٹڑے کٹھے کریندن، او میں ݙٹھم رستے دے وچ مناظر۔ تے میکوں پراݨا دور یاد آ ڳیا اپݨے دیہات دا۔ ہا، اے کھٹڑے پن وے، اے شادیاں ہوندیاں ہن وے پہلے، تے ایئں کھٹڑے کٹھے کریندے ہن۔ ہاں، ہک ݙو ݙیہاڑاں پہلے اے کھٹڑے سامݨے ٻیڑی کھڑی ہے۔ دوستو، کیا سوہݨا دور ہوندا ہا، شادیاں تھیندیاں ہن ساݙے دیہات دے وچ۔ تے تقریباً مہینہ مہینہ پہلے تیاریاں تھیندیاں ہن، مہینہ مہینہ پہلے تیاریاں تھیندیاں ہن۔ تے ہݨ وی میں ݙٹھے کھٹڑے کٹھے تھئے پن۔ او پتہ کیا ہوندا ہا پہلے دور دے وچ؟ مثال طور تے ݙو توں ترے ڄہاڑے پہلے، ݙو ڄہاڑے پہلے کھٹڑے تے بسترے پہلے کٹھے کریندے ہن۔ تے ݙیہدے پیو سو گھر، ݙو ترے ڄہاڑے کھٹڑے تے بسترے کٹھے کرݨا، ولا یکے کٹھے تھی وینا، برادری کٹھی تھی وے ہا، چھوہر چھٹکر بوتل دے وچ رنگ پیندے ہاسے نیلا، نیلا رنگ پا تے ولا اوندی قلم ہک ڳول تے چھڑی تھی ڳئی یا قلم بݨا تے او کھٹڑے تے نال نال ناں لکھدے ہاسے آندے۔ نال نال ناں لکھدے آندے ہاسے۔ ہک پڑھیا ہویا چھوہر نال ہوندا، ولا بسترے کٹھے تھی ونڄن ہا جیلے، ول برادری دے بندے کٹھے تھی وین ہا تے سودے چاوݨ ونڄن ہا۔ کیا؟ سودے چاوݨ ونڄن ہا۔ برادری کٹھی تھیندی ہے سئیں، تے سودے 15، 20 بندے ونڄن ہا تے سودے چا آندے ہن۔ جیڑھی دکان تے ونڄ ٻہن ہا، تقریباً کوئی ہوں دور دے وچ 100 روپیہ بلا رقم ہوندی ہئی، ٻہوں وݙی رقم ہوندی ہئی۔ 100، 200 وݙی رقم ہوندی ہئی۔ 50 والا نوٹ تہاکوں میں اے ݙساں، 50 والا نوٹ اڄ دے دور دے وچ 5000 دے برابر آ۔ 50 والا نوٹ، خوبصورت تساں گھر ݙیہدے پیو سو۔ 50 والا نوٹ تہاکوں ݙسیندا پیاں، 5000 دے برابر ہا۔ کیونکہ اوں دور دے وچ مہنگائی گھٹ ہئی، لیکن ہݨ توبہ، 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 جیڑھی مہنگائی ہے۔ ول تے اللہ دی مݙی چا تے آ ٻہی جہیں دیہات دے وچ، لیکن ولا وی ساکوں مہنگائی تاں کائنا چھڑیسے۔ دوستو، میں تہاکوں ݙسیاں جو میں آیا ہم پتݨ والا علاقہ کہ سیت پور والا پتݨ، اے بربریاں والا۔ پتݨ توں کیڑھا ویسے رستہ؟ دوستو، میں تہاکوں ݙسیم جو بے میں آیا ہم اے پتݨ کنوں، بربریاں والے پتݨ کنوں، بربریاں والے پتݨ کنوں کرایہ گھدے نے میں کنوں 100 روپیہ، 50 روپیہ موٹر سائیکل دا تے 50 روپیہ میݙا اپݨا کرایہ۔ تے کرایہ بالکل سستا ہے ٻنھے پتݨ دی نسبت۔ تے اے پتݨ تساں اے دوستو، میں آندا پیاں واپس سیت پور والے پاسے۔